дуруд бинандаи азизи шабакаҳои иҷтимоии Радиои Ватан, ҳама онҳое ки видеоанонсҳои моро дар Facebook, YouTube, TikTok ва Instagram Радиои Ватан мебинанд. Шакли фишурдаи барномаи Пресс-клуб пешниҳоди шумо аст ва нашри 140. барномаи мо 2 ҳафта пештар аз мавҷҳои Радиои Ватан садо дод ва иловатан дар Anchor FM каср Радиои Ватан шумо шунида метавонед. ва ҳоло бошад мо шакли фишурдаи видеоанонса барои шумо пешниҳод мекунем ки меҳмони имрӯзаи мо рӯзноманигор, корманде ки дар радио телевизион кор кардааст ва ҳоло дар агенти Avesta.tj кор мекунанд. Абдураҳмон Раҳмонов. аввалтар аз ҳама ман аз Абдураҳмон Раҳмонов пурсидам ки ба фикри шумо чаро имрӯзҳо аксарият аз мусоҳиба ва гуфтани назарашон худдорӣ мекунанд? эшон чунин ҷавоб доданд. ҳозир шумо гуфтед ки хоксорӣ шояд хоксорӣ мекарда бошад. тарс нест, хавотирӣ нест аз чизе? инам аст, ин тарафашам аст, тарсам аст, хавотириам ҳаст, барои ки ҳозир нигоҳ кунед вақте ки як суханро мегӯед, шояд ки немедонед чи барои чи шояд ки худдорӣ мекунад ки гӯши суханшунав куҷост. бисёро шояд аз ин тарафа мекунанд, ба ҳамин худхотир онҳо худдорӣ мекунанд. чӣ кор карда истодем вақте ки эътимоду боварӣ надорем ки касе моро намешунавад? خب ما کار میکنیم نه که با گوشی همون جای اساسی نمیرسد یا که شاید که رسدم خودش رو با کریمه اندازد گویا که نشنویده است. و بسیاری ما فکر میکنن همین است. اونها میدونن که همون سخن با جای در کاری میرسد ولی به همون سخن که اهمیت نمیتین. اونو یک بار میگن، دو بار میگن، سه بار میگن، میبینن که نیست، بعد از این خودداری میکنن. یک موضوعی که من اکثر وقت از همصحبتان میپرسم، موضوع کودکی و نورسی آنها. و من پرسیدم که اگر حالا از کودکی هایتان یاد کنید چی شما داشتید که بچه های امروز ندارند و یا برعکس؟ یک جواب عجیبی دادند. تماشا میکنید. کودکی ما میدونید کودکی ما یک اون چیزی که ما داشتیم کودکی این امید بود. کودکی ما امید داشت. میدونید ما همیشه آرزو میکردیم، حتی در هم دورهای کودکی آرزوهای شیرین داشتیم که مثلا من انجینیر میشم، ژورنالیست میشم، مثلا من یگون کار خوب میکنم. امروز چی کودک امید ندارن؟ امروز کودک مثلا امید دارن، تکنیک است، تکنولوژی است، مکتب است، دانشگاه، همه‌اش است. آخرون چی؟ مهاجرت روسیه تمام. من اگر خطا نکنم مهمان امروزی ما عبدالرحمن رحمانوف از نورسیش عاشق گلرخسار بود، یعنی عاشق شعر بانو گلرخسار. و اینا خواستم فهمم که این سرچشمه میگیرد از اونی که اونها از یک دیارند یا که منشأ دوستداری شعر گلرخسار از جای دیگر است. خانم گلرخسار من از کی با خانم گلرخسار آشنایی پیدا کردم؟ این تقریبا وقتی که در مکتب میانه میخواندم، صنفی خطا نکنم 7 بودم یا صنف 7 بودم و صنف 7 بودم، یک کتاب گلرخسار به دست من افتاد. در همون دهه ما پایان مکتب یک کتابخانه بود با نام اخلاص. کتاب گلرخسار همین اخلاص بود. اخلاص هم از نام شعرش گرفتگی بود. گلرخسار عصرها از سر ما میگذرد، از یک قصر هنر میماند، نسلها پیش قفا میگذرد، نزیها رفته از سر میماند. این بخش بلیلی بود سرود من با اخلاص بود که خیلی همین بود. ما همون کتاب گلرخسار با لنین شعر گفته؟ انا همون کتاب اخلاص ده بود همین. همه میگفت که نمینویسد ولی من اولین بار شنیدم که نمینویسد. و گلرخسار خودش پس همیشه میگوید که مثلا من کمسمال نظم میبینم، میگفت خودش همیشه میگوید که من کمسمال بودم، کمسمال نظم میبینم. شعری با واسه گلرخسار اگه این شعری با واسه گلرخسار نوشتگی من میدونید سالی اینا ایجاد هست شهر پکین 25 مای سال 2018. این وقتی که من در فیسبوک تماشا کردم، من در پکین بودم، یک سفری 3 ماه بود، برنامه شاس بود، در همین ما بودیم. همونجا بعد در فیسبوک تماشا کردم که گلرخسار در سر قبر مومن قناعت است و همونجا گریه کرده است، اشک ریخته است. به همون دیدم من خیلی میگم که شعر نمی‌نویسم. وقتی که من اگر یگون علم کننده که درد داشته باشم یگون مصرع شعر می‌نویسم، برای خودم می‌نویسم. بسیار خوب میشنوم. انا که این شعر من همون وقتی که همون گلرخسار دیدم همونجا باور میکنید من وقت تنها حس کردم گلرخسار، برای که علاقه بازار صابر از دست داد که مثال اینا یک بودن لایق رفت از دست، آخران با استادشون مومن قناعت رفت. همین یک شعر همین خیلی بود، تنها ترین تنها منم. برای گلرخسار شاعری تلاش ها که این بهار یک بار از دو هم نفس خود مومن قناعت و بازار صابر جدا گشته. تنها ترین تنها منم.
танҳотарин танҳо манам, гумгашта дар ғамҳо манам, худро ба дарьё мезанам, ғавғотар аз дарьё манам, танҳотарин танҳо манам. оҳ ин баҳори маргрез, оҳ ин баҳори сарду дард, эй шеър, эй рӯҳи равон, дунё бубин бо ман чӣ кард? танҳотарин танҳо манам. абрам ҳама борон манам, уфтода дар ҳиҷрон манам, баъд аз шумо эй дӯстон як рӯҳи саргардон манам, танҳотарин танҳо манам. баъд аз шумо дилхастаам, қалбам сарам рӯҳам шикаст, эй шеър ҳоло гирья кун, дасти қалам кӯҳам шикаст, танҳотарин танҳо манам. рӯи мазорат эй рафиқ, рӯи мазорат эй рафиқ, ҳоло чӣ ҳиқ мекунам, лабханди гулрухсор нест, лабханди гулрухсор нест, ман дар худам диқ мекунам, танҳотарин танҳо манам, танҳотарин танҳо манам. дар мавзӯи ин ки абдураҳмон раҳмонов дар синни соли наврасиву ҷавонияш мӯи сари хуб ҳам дошту чашму абрӯ низ шояд бисёр номаҳои ошиқӣ равон мекард ё номаҳои ошиқӣ зиёд қабул мекард. ҷавоби ҷолиб доранд, гӯш мекунем. мегирифт мегирифт. момо бисёр мегирифт. зиёд мегирифтем. шумо наменавистед? менавистам, ман мегирифтаму мегирифтам. баба чӣ қадар буд? зиёд буданд ё ки як нафар менавист? не, як ду-се нафар буд. шумо ба ҳамаш ҷавоб медодед? хуб ба хотире ки рости гап намехостам ки дили як касо шиканам, манам ҷавоб медодам ба мактубошон. хакинин ниҳояташ натиҷа додам мактубоёне ё ки ба ҳамаш монд ғураи сармозада? ғураи сармозада шуд ҳама. ҳамаш вой. ҳама ғураи сармозада шуд. ба ҳар ҳол ёдашон ширин аст. ёдашон ширин аст. баъзан фикр мекунӣ, мисол пеши назар мебиёрӣ. хумор мегирад. хумори кӯдакӣ мегирад, хумори деҳа мегирад, хумори ҳамун танкучаҳову сояҳову сояҳои бир. як масъалае ки аксар вақт ҳамсӯҳбатҳои мо ва дар нишастҳои алоҳидаи мо ба баҳс мекашем суҳбат мекунем, ин давраи кори солҳои 90 дар телевизион ки аксарият васф мекунанд барномаву шакли кори солҳои 90 телевизиони кишварро ва абдураҳмон раҳмонов ҳам он давра онҷо кор мекард. ҳоло мехоҳам аз ешон пурсам ки он замон ва ин замон чӣ бартариятҳо дошт аз якдигар? чӣ назар доранд онҳо? гап дар озодӣ буд. масалан дар идорае ки мо кор мекардем, масалан тамоми масалани озодиҳо додагӣ буд. мавзӯъро мо худамон интихоб мекардем, мавзӯъро ба сармуҳаррир пешниҳод мекардем. хуб сармуҳаррир мегуфт ки мана инаш шавай кунед, инаш намешавад, инаша гиред, инаш намешавад, инашро гиред. сармуҳаррир мо ки буд? Саида Файзалиева буд. ва бисёр масалан Саида Файзалиева ку як диди чуқури коргардонӣ ҳам дошт. خودش اصلا تاریخ تمام کردگی بود است، فقط تاریخ تمام کردگی بود است و از سببی که از خوردی فرض کردیم در همین نزد اکران تلویزیون و کلونشتگی مثلا انسامبل راست داخل همین وای داشت یک ذهنیت خوبی مثلا ژورنالیستی داشت. هم برنامه رو چقدر رهبریت میگذراند؟ برنامه ما رو وقتی که برنامه صبح رو تهیه میکردیم، برنامه ما رو تماشا میکردن، میدیدند. ما خودم شخصا من خودم میبردم وقتی که موین بودم. قایچی کمتر بود اون وقت با فکرم. قریب که قایچی نمیکرد، ما بیشتر در می سرودو روای میکردن. عموما من در ادامه این سوال پرسیدم که برنامه های تلویزیونی ما چه نوگانی ها میخواهند؟ میدونه تلویزیون هم خیلی است که تلویزیون همیشه چهره‌های نو میخواهد، چهره‌های نو میخواهد، فوریت میخواهد، فرض کردیم استنداپ تو دیگر و دیگر میخواهد. مثلا همین روز همین چیزا در تلویزیون نیست، بعضا تماشا میکنم تلویزیون. من میدونم من نمیگم که ما کادر نداریم. من وقتی که برنامه‌شون رو میبینم بچه‌های تلویزیون من میگم که بچه‌ها قابلیت دارن، در خودشون یک چیز دارن این بچه‌ها، فقط همون رو کشودن در کار. نیمشوخی و نیمجدی در شبکه‌های اجتماعی این موضوع زیاد با بررسی گرفته میشد. حزب تاسرها یا به قول دیگه خورشید سرها و عبدالرحمن رحمانوف هم اعضای این حزب است. یعنی این حزب واقعا شوخی است یا جدی و این ایده کی بود و حالا کیها اعضای حزب هستند؟
این میدونید یک روز باید خواندم در خواهر خواندم یک پروفسور بوده است و یا که یک نامزدی علم بوده است می کشاورزی همون کس نوشته است که ما باید که حزبی آفتاب سرها گویم کلها نگویم آفتاب سرها همین با من بسیار مقولم پسند آمد گفتم که همین حزبی ما بوده است. ولی چند نفر رکتور شوخی هم کنیم اعضا است؟ اعضامون بسیار است. بسیار شده؟ از 1000 زیاد گذشته. فقط روزنامه‌نگاران؟ نه ما به نزدیکی چند تا از بورم وارد کردیم نامزدهای علم و یارو. این شوخی است واقعا؟ نه واقعا این شوخی است. شوخی یک شوخی است که مثال بین دوستان میگویم اما خیلی بعضا وقتی که در اون محفل ها باشد و ببینم که مثلا تا سرای که افتاب سرا است اونا را عکس میگیریم در فیسبوک میمونم صفحه حزبی ما زیاد شد. چهره شما رو با سابق پرزیدنت قرقیزستان اسکر اکاєв خیلی مانند میکنن و او را یک زمان اسکر اکاєв چند وقت پیشتر دوباره با قرقیزستان دعوت کردند و زمانی که برنامه ما ثبت میشد معلوم نبود تقدیر اسکر اکاєв ولی مهمانی ما اون زمان پیشگویی کرده بود که او را دوباره رها میکنند. گوش میکنیم. نه او را نمیوردن خودش اومد اگر که او را میوردن این قصول میوردن بعد اینم شاید که همین تشریف وگان بای کردن است برای خودش اچکو گرفتن است. من فکر من همین است او میرود میبینه موزی او ان شاء الله که ولی من در تاریخ پرزیدنت قرقیزستان ندیدم که وقتی که آمد یک بار دوباره او رها شود. اکنون میبینید نصیب شد. رها میشد. برای که کاری بدم نکرده است. این یک عالم است. او را با متهم میکنن با کروپسیا پارگیری. اگر که او متهم میکرد او خودش نمی اومد. چه خیلی من فهمیدم او را آوردن. شما گفتید اومد. من خوندم که او اومد است. خلاصه دوستا زیاد میگن که شما با اون مانند. بله ما یک روز من اولین بارودی میدونی وقتی که اول من موی سر داشتم این طرف میبردم بعد یک روز پالین ترشتم این سر بعد همین وای رفته ایستاده بودم مرکز در رفته ایستادم که یک دوستم سرنوز خواجه و رسامی مشهور است که اویله کمالوفو همون یکی از دور دید وای گفته همین خواندید وای گفتم که چی وای داری گفت ساموشکا گفت بعد گفته که شما این قدر با اسکر اکاєв مانند گفته همون حتی وای تلفن و عکس گرفته نشان داد و به صورت اسکر اکاєv برآمد بعد از اونجا حس کردم بعضی رفیقانم خیلی شما مانند با اسکر اکاєv. سوال آخری من است مهمان امروزه ما فکر میکنم آنهایی که عبدالرحمن رحمانوف میشناسن آنها نیز به این فکر راضی‌اند که 90% حالت عبدالرحمن رحمانوف در لب‌هاش تبسم دارد یعنی آنها بار درد حس نمیکنند گریه نمیکنند. بدون من حق ندارم که فرض کردیم مثلا از پاولی ما وقتی که یک انسان میگذرد یا که یک دوست ما میبینم من حق ندارم که در پیشمون مثلا من دماغم گرفته باشد یا که زیق باشم در خودم زیق نشان دهم باید که همیشه خنده کن و با تو با خنده جواب دهم. رسیدیم با انجام نشر 140 برنامه پرس کلوب با حضور روزنامه‌نگاری که در رادیو تلویزیون و امروز سامانه کار کرده است عبدالرحمن رحمانوف. من دلیر امام علی پندی که از این صحبت برداشتم همین است که اون تبسم هایی که در لب‌های ما می‌بینید نه همیشه از حالات خوبی روانی ما است. ما اکثر وقت درد هم داریم. مؤلف برنامه پرس کلوب سبحان جلیلوف. پدرود میگم تا نشر 141 وطن بشنوید و شبکه‌های اجتماعی ما را پیگیری کنید.